گیوخسے نعتیہ کلامی بنمی جو۔ گیوخسے یری ن٘ا ہلژانگمہ نہ ہلژانگ دب پو بسمنگ بید۔ گیوخسے یری ن٘ا ہلژانگمہ نہ ہلژانگ دب پو بسمنگ بید۔ جوک پِنگ یری ن٘ا ستود کھہ زیرین بُلبُلی لدنگ بید۔ گیوخسے یری ن٘ا ہلژانگمہ نہ ہلژانگ دب پو بسمنگ بید۔ جوک پِنگ یری ن٘ا ستود کھہ زیرین بُلبُلی لدنگ بید۔ میول پو ہرتنے یود نارے یری منتخی برکت۔ میول پو ہرتنے یود نارے یری منتخی برکت۔ یانگ خلق عظیم اِنمہ نہ امت پو لہ رحمت۔ ن٘ی ستروقپا ن٘یون٘ور گیدے نہ یود عشق محمد۔ شیطان نہ برینگ عشق محمد ن٘ا سی رگیانگ بید۔ جوک پِنگ یری ن٘ا ستود کھہ زیرین بُلبُلی لدنگ بید۔ ن٘وین دُوکسے نہ سجدِنگ میگی یودپی چھیمو رس نہ۔ ن٘وین دُوکسے نہ سجدِنگ میگی یودپی چھیمو رس نہ، جنتی ترِجُم میدے میُولا ژامژے کھوفرس نہ، سُو بغض علی یقسے محمد ژا لہ رگس نہ، ینگ حب علی مین نہ رسنِنگ بیانگ ژھری ژھنگ بید، جوک پِنگ یری ن٘ا ستود کھہ زیرین بُلبُلی لدنگ بید۔ حضرت علی فیاقپو نام پہ دو قطعہ۔ علی فیاقپو کھُوری ذات پِنگ خدا ستودپا بیاسے یودسُوک۔ علی فیاقپو کھُوری ذات پِنگ خدا ستودپا بیاسے یودسُوک۔ علی منتخ لینے سنِنگ پو ن٘تی بزودپا بیاسے یودسُوک۔ چِنے ند کُن ن٘تی رگوے کھہ تھونے یود نہ ہلتوسی برہان۔ چِنے ند کُن ن٘تی رگوے کھہ تھونے یود نہ ہلتوسی برہان۔ زیرے نہ دے علی فُو بیاس نارے دودپا بیاسے یودسُوک۔ اس کے بعد حضرت امام حسین کے نام پہ دو قطعے۔ آدمی دعا ہرژن فیدے منتخ پو حسین اِن۔ آدمی دعا ہرژن فیدے منتخ پو حسین اِن۔ اسلامی چھوسی اوتپو نہ نورلیاخ پو حسین اِن۔ حسینی عشق جین حبیب چھونگفا نہ خیانگ لا۔ حسینی عشق جین حبیب چھونگفا نہ خیانگ لا۔ حبیبی عطا کھیونگما نہ بُو زدمسے نہ برانگ لا۔ جنتی لمینگ سپت، جنتی لمینگ اوسپرے اوت چدپا نہ ننگ لا۔ حبیبی حقینگ بین چی دعا شقفو حسین اِن۔ گیورفی دے حبیبی رگو لہ ستروق لزوقفو حسین اِن۔ بیعت پو مہ بیا خچسپا حسین گنگمہ لہ ژھور چُکس۔ بیعت پو مہ بیا خچسپا حسین گنگمہ لہ ژھور چُکس۔ دشمن لہ قیامت تھونی من گوے کھہ صبر چُکس۔ ملعون یزید زیرے نہ لعنت پو نہ بیور چُکس۔ برہانی ہلچے چوقپا دونو ڇھقفو حسین اِن۔ اسلامی چھوسی اوتپو نہ نورلیاخپو حسین اِن۔ حضرت عباسی نام پہ کلام ہے۔ رگیلمو زہرائی دعا اِن یا علمدار حسین۔ رگیلمو زہرائی دعا ینگ یا علمدار حسین۔ ژخمہ رگیازگوے ینگ عطا اِن یا علمدار حسین۔ موسیٰ نہ ہارون نہ ژوخ اِن ینگ نہ ن٘ی مظلوم حسین۔ موسیٰ نہ ہارون ینگ نہ ژوخ اِن ینگ نہ ن٘ی مظلوم حسین۔ دیانگمہ نہ گنگفی خجا اِن یا علمدار حسین۔ ینگ علی فیاقپے جگر دُوکسے حسینی ژون بیاسے۔ ینگ علی فیاقپے جگر دُوکسے حسینی ژون بیاسے۔ زینبی فیاقپے ردا اِن یا علمدار حسین۔ بادشاہ ینگ وفا اِن زیرے یود سبط نبی۔ بادشاہ ینگ وفا اِن زیرے یود سبط نبی۔ شان شاہ کربلا اِن یا علمدار حسین۔ اس کے اصلاح کے اوپر تھوڑا سا ہے۔ اجازت دیجیے اصلاح کے لیے۔ رگون تھونما نہ ہلتوس گنگمہ لہ سق اول لہ کھوریدپا۔ رگون تھونما نہ ہلتوس گنگمہ لہ سق اول لہ کھوریدپا۔ گنگ تھور نہ فڑینگ پیکھہ ستروق پو ساغی سکوریدپا۔ ژھنفید تھونی من پو دہی ماتم لہ کھوریدپا۔ ہلتو درانگفا نہ شرگوے تبرک پو دوسے زا مید۔ کھور جوخ پو زمانینگ دوسے سُو سی سُو لہ رگا مید۔ سُو بیاس لہ بیلوک بیونگ نارے ننگ سترونگ ستغی بیدپا، ند ژھد چی اگر فوق نارے رگو سترونگ جغی بیدپا، جق بدون تھونی من پو شمیر سترونگ ستغی بیدپا، ننگ زدیب پہ دوسے رگنگ نارے فرصت سُو لہ گوا مید، کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا مید۔ لوب گیاد تھونی من پو اتا بُو سن٘یاے کھہ کلے نہ، مرہُوش چی نہ شبرور کُوری کومو لہ سکیالے نہ۔ لوب گیاد تھونی من پو اتا بُو سن٘یاے کھہ کلے نہ، مرہُوش چی نہ شبرول کھُوری کومو لہ سکیالے نہ، اولادی خشنگ ردود چھدی من کھورے گلے نہ، رگسپی اتا بستر پیکھہ فوق نہ بُوژے ہلتا مید، کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا مید۔ بُو لوق لہ تھونی من، بو لوق لو تھونی من انگو فنگما کھورے کھورسید۔ چانگچونگی جوانی دے لیخمو نیت انگو سکیورسید۔ بیلا فونی بزوے کھا یہ بون٘وے تھوق نہ انگو کھورسید۔ رگسپی انگو تھونگسے نہ بون٘و لس دوسے بیا مید۔ کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا مید۔ ہجگان چی مہ تھوب تھوب نہ ریخسم بینگ نُو کھوریدپا۔ ہجگان چی مہ تھوب تھوب نہ ریخسم بینگ نُو کھوریدپا۔ مِنگمو زیرے سترِنگمو بیلا فونڈ بین چی کھوریدپا۔ مِنگمو ن٘ی کھوتی ستروق پو نہ سترِنگموے کھہ سکوریدپا۔ سترِنگمونگ لہ دوسے رگوس نہ ریہاغی اتی سا مید۔ کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا مید۔ زنزوس پو بی فیوخ نہ فڑی سنِنگ ان لہ کھورے نہ۔ زنزوس پو بی فیوخ نہ فڑی سنِنگ ان لہ کھورے نہ۔ جق جقی تھنگو گویدپا کھوڑا بیونگما گورے نہ۔ زنزوس پو بی فیوخ نہ فڑی سنِنگ ان لہ کھورے نہ۔ جق جقی تھنگو گویدپا کھوڑا بیونگما گورے نہ۔ سنِنگ ہرژا چھدی من بُوسترِنگی تم ین لہ کھورے نہ۔ بونگمو تا شلیک سونگ نارے مرہوش دوسے سکوا مید۔ کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا مید۔ بی فیوخ نہ فڑی سنِنگ ان لہ کھورے نہ۔ جق جقی تھنگو گویدپا کھوڑا بیونگما گورے نہ۔ سنِنگ ہرژا چھدی من بُوسترِنگی تم ین لہ کھورے نہ۔ بونگمو تا شلیک سونگ نارے مرہوش دوسے سکوا مید۔ کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا مید۔ غدونگ کُن غُوڈی دُوکسے، غدونگ کُن غُوڈی دُوکسے سنِنگی نہ خلینمہ سُو میدپا۔ یرژالے سُو بیونگ نہ تھُورُو نہ تھینمہ سُو میدپا۔ سنِنگ ترانگ بیاسے یودپا نہ گوپا جنمہ سُو میدپا۔ سکیسپی ککا فونونگ دوسے سنِنگ کُن کھوتی درا مید۔ کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا مید۔ بوس گویدپا گوپا دُوکسے نہ ننگ پِنگ چِگی چِک لہ۔ بوس گویدپا گوپا دُوکسے نہ ننگ پِنگ چِگی چِک لہ۔ ژونگسے تا مِنت آتی گورنگ گٹ دوسے سِک لہ۔ برفے چھڑو ژانگما دوسے گوا مید یون٘ی مِک لہ۔ نف پو لہ سترَم مین نہ ریخسم بی ہرتا لہ زگا مید۔ کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا مید۔ عباسی علم پو لہ ٹھیلید یو پو یو گیوخسے۔ معذرت جو، معذرت۔ عباسی علم پو لہ ٹھیلید یو پو یو گیوخسے۔ اِت اورژی تا بید یون٘ی سی فیشنی کھہ لزوقسے، چھوس پو بجیدے سونگسے، دوسے چھوس مین پو لہ دروقسے، تیانگما تھینے فیونگسے، کھوری خزیو بینگ کھو لہ دا مید۔ کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا مید۔ الیکشنی زیر نہ خامد اِن من جو۔ الیکشن تھونما نہ گوے کھہ ڈرونگی غُٹ تھونگ نہ تھدیدپا۔ الیکشن تھونما نہ گوے کھہ ڈرونگی غُٹ تھونگ نہ تھدیدپا۔ سترانگ بینگ نُو بیلوک تھون نارے فیاق تب چی ستدیدپا۔ ووٹ لینما لہ ممبر ن٘ئی ننگ دُون لہ ددیدپا۔ ووٹ پیکھہ کھور رگیل نارے لوقسے ینگ ن٘ا لہ ہلتا مید۔ کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا۔ سسما چی اگر یود نارے کھو سی ن٘ا لہ ہلتیدپا۔ سسما چی اگر یود نارے کھو سی ن٘ا لہ ہلتیدپا۔ جندِنگ نُو پینے تھونگ نارے چا شق زیرے ہلتیدپا۔ واکیل چھوسے فائل کھیرے چھم لق لہ کھوس بیدپا۔ مہ تھوب نہ پینے حق نارے اسٹم کھو زیر بیا مید۔ کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا مید۔ برہان کھیری لچو کھیان٘ی دوسے زدمسے نہ یوق ہے۔ برہان کھیری لچو کھیان٘ی دوسے زدمسے نہ یوق ہے۔ سمبی ہرتا لہ کھیان٘ی سے رنگیا فنگسے نہ لزوق ہے۔ چے تروق کُنی تم تھُور کھیری کھہ فوق نارے تھیوق ہے۔ سنِنگ ٹھق بیاسے زیر ہنا سے دوسے ینگ سُو لہ کوا مید۔ کھور جوخ پو زمانی دوسے سُو سی سُو لہ رگا مید۔